جی، مبارکیں ماہ رمضان لائیو ٹرانسمیشن سرا ایک بار پد شمارا وش اتک کنیں۔ حافظ صاحب ءَ چہ فرمائش کنگ بیتا اور حافظ صاحب وتی وشیں توار ءَ مارا اشکنائینی، توتی لسان آواز ءَ۔ حافظ صاحب، چے اشکنائینگ ءَ شما مارا؟ بے شک۔ اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد وعلى آله وصحابه اجمعین۔ مدینہ شریف ءِ حوالہ ءَ کلامے، شما شامل بیتا۔ اللہ تعالی برکت عطا فرمائنی۔ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، مصطفیٰ غلاموں کی، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں۔ چھوڑ فکر، چھوڑ فکر دنیا کی۔ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں۔ چھوڑ فکر دنیا کی، صرف ساری دنیا میں وہ طیبہ کی گلیاں ہیں، صرف ساری دنیا میں وہ طیبہ کی گلیاں ہیں، صرف ساری دنیا میں وہ طیبہ کی گلیاں ہیں، جس جگہ پہ ہم جیسے کھوٹے سکے چلتے ہیں، جس جگہ پہ ہم جیسے کھوٹے سکے چلتے ہیں۔ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں۔ حافظ صاحب، تئی توار سک وشیں، توتی لسان آواز شمئے۔ اور یعنی کہ جو مردم ءَ خبر لیک کتا، یہ دروگ نہ بستا، واقعاً تئی آواز توتی لسان ہے۔ اچھا، حافظ صاحب، بالکل ما اختتامی مراحل ءِ نیمگ ءَ روگ ءَ انت، تو یک گپ شمارا ہمیں مئی چاروکا سکین کنگی انت کہ چیزیں ٹپس، یعنی کہ چیزیں گپ آیانا بگوشے کہ اچھے پیم وتی اخلاق ءَ سدھارینا۔ یعنی ما گپ جتیں کہ اخلاق سدھارینگ لوٹی، مارا نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ اختیار کریں لوٹی، اے درو چیز۔ بلے ایک مسلمان آہستہ آہستہ تو زانے کہ انچو مدت شیطان وتی کار کتا، قاری ضرب جتا، نی چی ٹپس شما دے کہ کجام کجام کارانا بکنا تاکہ آیاں پدا دوبارہ دیمے سالا آنی وہ شیطان بند دے، دیمے سالا شیطان ردا چے وتا محفوظ بکنا، شیطان ٹگائینگ چے وتا محفوظ بکنا۔ سیرت اقدسیں نبی علیہ الصلوۃ والسلام جو ما بیان کو، نی اخلاق کریمہ جو ہرچ انسان خبر ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام زندگی انسان واسطہ، مسلمان واسطہ، مومن واسطہ یک سبق، یک ذریعہ ہے۔ تو نی اخلاق اگر ما گپ کنے تو اگر ما وتی گفتگو توکا نرمی پیدا کنے اور دل توکا اگر ما نرمی پیدا کنے تو مئے اخلاق درست بیں۔ اگر گفتگو توکا انچے لہجہ اگر مئے استعمال کنے، یوز کنے تو ہما جاگہ مئے اخلاق بھی خراب بیتے۔ اگر انچے مقام کایاں، غصہ مقام کائیں یا انچے گناہ مقام کائیں تو وتارا ما آ گناہ مقام چے، غصہ مقام چے دارگے طریقہ ہمشے کہ ما بالکل وتی غصہ کنٹرول بکنے۔ اشی طریقہ ہمشے کہ علماء کرام فرمائنا، اگر شمارا اگر اخلاق یا غصہ وجہ، غصہ شمارا کائتے تو شما 10 رندا جو کسے اعوذ باللہ من الشیطان الرجیم بوانے تو شمئے غصہ جو کسے ختم بیتے۔ نی ہرچ جو کہ استے مقام جی رمضان مبارک ماہ، اگر مارا غصہ کائے تو ما درود سلام بیوانے اور جو کہ استے ما اللہ پاک جو کہ استے ذکر بکنے تاکہ غصہ جو کہ استے ما کنٹرول بی اور اخلاق دائرہ توکا ما جو کہ استے وترا بداریں۔ صحیح، اخلاق دامن بداریں تو وتی زبان کنٹرول کنیں۔ بہترین چیزے آپ صاحب سوج دا کہ درود بوانے، ذکر و اذکار بکنے، ہمیں ٹائم مارا غصہ کیت، کوشش کنے ہما چیزا، ہما جاگہ چے غصہ کیت، آ جاگہ چے وتا دیر بکنے۔ ایشی چے پیش کہ ما زاناں کہ تیار ہیں، بالکل مئے ڈش دوئیں آمادہ ہیں، لیکن ما مغل صاحب نیمگا رہیں، مغل صاحب جست کنے کہ آ چے سکین دنتے۔ مغل بھائی، آپ کیا کہیں گے ہمارے دیکھنے والے ناظرین کو کہ کیسے اپنے آپ کو کنٹرول رکھیں، اپنا اخلاق کیسے درست کریں؟ مختصر بالکل بتائیے گا۔ اخلاق اور غصے کو کنٹرول کرنے کا بہترین طریقہ اور بہترین حل یہ ہے کہ جب بھی غصہ آئے تو کوئی ایسا، مطلب، میں اپنی بتا دیتا ہوں، اگر کبھی میرے کو غصہ آتا ہے تو جو اسلامک طریقے، جو علماء کرام سے میں نے سنا ہے کہ میں سات مرتبہ درود پاک پڑھتا ہوں، وہ غصہ خود بخود ختم ہو جاتا ہے۔ اذکار کیجیے، لیکن مجھے جب غصہ آتا ہے تو میں ہنستا ہوں، کیونکہ اپنے آپ کو اوور کم کرنے کے لیے، ورنہ میں غصے کو کنٹرول نہیں کر پاتا، مجھے انزائٹی پھر ہو جاتی ہے۔ خیر، بہرحال، غصہ وتی کنٹرول بکنے، پرچے کہ انسان زبان انسان کنٹرول توکے، اور انسان غصہ ٹیما جہارک بیتی کہ یہ اخلاق چیچو شر ہے۔ چونا ما وتی اخلاق سک شر پیش دارنے، لیکن وہدے انسان غصہ کیت تو آئی اصلی پجار زانگ بی کہ چونیں مردمے۔ ہمیں گپاں کہ اللہ مارا شمارا آسانی دا، آسانی بار کنگ شرف دا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا، ہر مردم لا کلمت اللہ اسا سر بکفے، اللہ اینی غیبی کمک و نصرت کن، جان مال اینی اہل و عیال حفاظت بکا۔ اوور ٹو مس کائنات۔ انچو کہ شما گپ جتے غصہ ءِ کنٹرول کنگ ءِ، تو الما ما ادا ایڈ ضرور کنگ لوٹاں کہ بہترین طریقہ اے ہوں استے کہ یکے تو ایشی کہ تئی علم ءِ ہم پجار بی، تئی تعلیم ءِ ہم پجار بی اور تئی وتی اخلاق ءِ، اعلیٰ اخلاق ہما وھد ءَ ظاہر بیاں کہ ہما وھد ءَ تو غصہ کنے۔ تو آ ٹائم ءَ ترا خبر کپی کہ دیم مردم چون انت۔ تو بہتر طریقہ ہمیش کہ خاموشی اختیار بکنے۔ مطلب برداشت ءِ قوت وتی تہا ہمیکا بیارے کہ دیم مردم ءِ گپا شری ءَ گوش بدارے نے۔ خاموش کہ بئے دیم مردم چکا حد تک شور کت کاں۔ اے منی پدا منی امئے سکینے آ گوشی کہ ہمیکا دیم مردم ترا گوشگ ءَ انت، تو وتی دپا بند بکن اور کوشش بکن کہ اے گپا گوش بدار، آئی ءَ جواب مہ دے۔ تو بہترین طریقہ اے ہم استے کہ دیما چے جواب مہ دے تاں۔ بہرحال ما کائیں وتی ریسیپیز آنی حوالے ءَ کہ استے ما شمارا انچو دم چکن قیمہ کہ استے ساڑی انت، بالکل تیار ءَ، گارنش ہم کتگاں اور ادا مئے گما کہ استے رافیہ یا باز زبردست سرپرائز داتگا جو عمران رئیسی صاحب ءَ پیش آئی گوشت کہ مئے کرا شاہی ٹکڑا ادا تیار ءَ۔ تو اے شاہی ٹکڑا ریسیپی ءَ بھی الما شما شیئر بکن ات۔ شاہی ٹکڑا ءَ ما شیر اولا لاہڑ داتا، نیم کلو شیر زرتا، آ لاہڑ داتا، آئی ءِ توکا ما کتا کمو گلاب آپ اور سئے الائچی مان کتا۔ صحیح۔ سئے چمچیک ما مان کتا، ایت کو شکر چیز زیادہ جب شیرکن بے نا، پا پدا ما ورگ ور نہ کہتے دل گران بیتے مردم وارت کت نہ کن۔ اے ما شری ءَ چہ لاڑ داتا، پدا ایشی توکا مان کو کمو کریم، فریش کریم جو بینتے اسٹور ءَ ملی، آ فریش کریم ما مان کو سئے چمچ۔ آئی چہ رندا شری ءِ سر جب لاڑ ہوا، پدا سلیس ما زورتا، سئے کنڈے کپ کتا، آ پتکا تیلے توکا۔ اچھا، ایشی شیپ پدا وتی سرے کہ تو کجام ہم شیپ بالکل، دیگ لوٹے۔ بالکل، ہر شیپ تی دل گوشی ہما شیپ تو بدے۔ اور جو استے ما پتکا، پچگا چے بعد جو استے پدا ما گارنش کتاں۔ ارے پستہ واہ، اور بادام زبردست۔ گنا۔ زبردست، ادا شما چاٹ کت کنے تا، اے ریسیپی الما ٹرائی بکنے تا، رویل پیس اگر گپ کہتے تو دپا آپ بھی کہتے کہ چی زبردست ہے۔ کدی کدی ما سوچ کنا اے سلیس گوما بنائیں تے کہ اے شارٹ ریسیپی شے نام چی دیگ بیتا بچار رویل پیس۔ واہ زبردست۔ ایشی چیز ہے۔ شے انگریڈینٹس درو جو ہستے نا، یہ رچ، داگہ سے رچ، نیوٹریشن۔ بالکل، رچ نیوٹریشن۔ ہمیں وجہ شے نام دیگتا رویل پیس۔ اور اے چہ ابید ہم، مطلب، ایشی تہا کہ استے ہما وشی انت نا، میں یہ چاہ رہا کہ یہ اسپیشلی شیپ اگر حوالے گپ بی تو مختلف جاہ کہ استے اے رویل پیس ورگا ملتا اور یہ مختلف انداز بیتا۔ یک جاہ کہ استے ما وارت آ باز جوان ات کہ یا کہ استے بالکل ہارٹ شیپا، یک یک کا کہ استے سلیس سربر سربرا دیان کتگا، پدا آئی سرا کہ استے گارنشنگ کتا۔ تو آ بالکل یک کیک کے صورت لگگ ءَ ات، لیکن است ات رویل پیس، باز خوبصورت اتنی۔ آ گارنش کنگے وتی شمئے کہ استے انداز بیتی، شما چے وڑا کہ استے کنگ لوٹے تا کت کنے تا۔ بہرحال شمئے کرا کہ استے ای ریسیپی ما ریپیٹ کتگیں یا چہ پد کہ استے ما دا دم چکن قیمہ بھی ریسیپی یک بری ریپیٹ کنگ لوٹے تاکہ ہمایانی کہ انی سوئچ کتا آ ایزیلی آیا زانت کت بکنا۔ جی۔ اول سجینا چہ پیسرا تیل گرم کتا، آئی توکا قیمہ مان کتا۔ صحیح۔ قیمہ شری سرا بونتا، براؤن کتا، آئی چہ رند ما ایشی توکا مان کو کمو سیاہیں مرچ، صحیح۔ الگدار اور واد۔ شری سرا تاکہ شے آپ در بے اور ہشک بی بی۔ چہ جب تک شے آپ ہشک نہ بی، شے آ تام آ ذائقہ در نہ۔ پدا سیرک اور ادرک دو چمچیگ ما مان کو پیسٹ اشی توکا۔ پدا یہ چہ رند ما مان کو جو تیار مسالہ شے ملیت قیمہ مسالہ دو چمچیگ ما مان کو۔ شری سرا شی ما گراس امینچو تک تاکہ شے آپ ہشک بہ بی اور شے روگن برزا در بیائے۔ آئیے چہ رند پیماز ما زو بچا چی پیماز بالکل خالی کو۔ پدا کوئلہ سور کت، بچا ایر کت پیماز اور کوئلہ یہ سرا ایر کو۔ کمو تیل یہ سرا ما ریت دب بست۔ نی تیل مقدار بھی ٹھیک ہے کہ اتنے ہی یک چمچی، یک چمچی کے، یک چمچی کے زیادہ نہیں، یک چمچی کے بس ہمینچو کہ کلی کوئلہ ہے سرا برچ اور یہ دوت در بیائے۔ یہ دپ ما بس تقریباً 5 چہ 10 منٹ تک ما یل دات، آس سست مکو، بالکل سست آنچے سرا مکو۔ آئیے چہ رند وپا ما گیس جو استی بند کو بس۔ بس اب دایا رند کیسے پیاز گما اور دانا اور پودنے شما گارنش کنے تا۔ اے چہ ابید ہم دگہ ہم چیز شما ٹرائی کت کرے تا، مطلب گارنشنگ کے واسطہ مختلف کیسے طریقہ ہستا، انداز ہستا، لیمو ہستی، دگہ چیز ہستا، شما وتھ رائتا یا وتھ کیسے سیلڈ شما اشیا کیسے پیش کت کنے تا، چونکہ رافیہ کیسے رائتا ہم ادا ایڈ کتا، باز وشیا کیسے شر لگگے، یقیناً کیسے شے کمبینیشن باز جوان بیتے۔ امید کنی کہ شمارا کیسے مروچگی مراگش بازی کیسے سکین رستا، اے کیسے انداز ورگے بنائینگے اور اسپیشلی ایشی شما ٹرائی کت کنے تا نان گوما یا ہر یکے وتی چوائس چپاتی یا پراٹھا یا کوئی بھی چیزی کیسے شمارا شر لگے تے، آئی گوما شما اشیا وارت کت کنے تا۔ شمے کرا کیسے مروچی دم چکن قیمہ اور پلس شاہی ٹکڑے کیسے تیار ہیں۔ ما مروچی الما ٹیسٹ کنیں، شمارا باندا انشاءاللہ گوشیں۔ شما اشیا ٹیسٹ کنگے ہاترا وت ٹرائی کت کنے تا لوگا۔ بے بخش شمارا کما محنت کنگ کپیتے، اے ریسیپی شمارا دئیگ مقصد اور مول مراد ہمیشہ کہ شما نوکیں چیزاں کیسے لوگا ٹرائی بکنے تا اور پدا مارا الما فیڈ بیک بھی دیا تا کہ شمارا چون لگے تا۔ رافیہ ماشاءاللہ کیسے دستے ٹیسٹ سک وش انت اور باز جوان ورگ اڈ کنتے۔ تو امید کرا کہ مروچی کی ٹیسٹ ہم باز وش اور جوان بیتے، اے دم چکن قیمہ ہے ہم۔ انشاءاللہ۔ اچھا، دپ آپ دے گے بارا، لیکن اگر وہد استے، اگر ٹائم استے افطار ہے، تو افطار تک مارا ودار کنگ کپی۔ اور انچو شما سرپدے کہ ای شو اسپانسر کتا روح افزا، روح افزا شما لازم کیسے دسترخوان زینت ہے، من سرپدا کہ ہر یک لوگ یا کیسے آپ واسطہ، مطلب آپ متبادل اگر چیزیں کیسے موجود ہے دسترخوان سرا تو آ روح افزا۔ تو آ لازم ہے کہ ٹرائی کنگ ضروری ہے کہ شما روح افزا مختلفی انداز ہم بنائیں کت کنیں، چونکہ چکاں آئینا مختلفی چیز دوست بھی۔ جاتے جاتے یہ چیز سے کسانی ریسیپیز بھی باید ہے کیسے ما بدی ہیں۔ تو ما لازم گوشا کہ روح افزا حوالے کہ شما آئیا کہ استے فروٹ کسٹرڈ بنائینگا رند بھی کارمرز کت کنے تا۔ ایون شما فروٹ چاٹ بنائینگا، منی جند پرسنلی کیسے فروٹ چاٹ بنائینی تو کریم اور روح افزا گما کیسے باز جوان اور یک وشے ٹیسٹ کئیتے۔ آئی چہ ابید فالودہ بنائینگا، فالودہ تا ہم شما کارمرز کت کنے تا روح افزا۔ روح افزا مختلف کیسے، اچھا، شیر شربت جو باز پسند کنگ بیتی، منی جندا کیسے پرسنلی سک باز دوست بیتی کہ روح افزا کیسے شیر تہا مان کنے تو یہ یک مزہ ہی الگ ہے، جتائیں کیسے گپیں کہ ایون ڈنے جو ہما فلیورڈ ملک ملنتے یا چہ کہیں زیادہ منا کیسے دوستر روح افزا گوما کیسے شیر دوست بیتے، تو شما اے پیما ہم ٹرائی کت کنے تا۔ بہرحال، مروچی مراگش اختتام سر بوگا انت، افطار کیسے کراچی کیسے مضافات نزدیک بوانے، تو ما اختتام وتی کیسے ٹاپک یا نیمگا ہم کیسے چیز گپا برگ لوٹاں کہ اخلاق بابت مروچی گپ پہ گیا تا، المی انت کہ ما وتی اخلاق اعلیٰ ایر کنگے کوشست و کت کنیں کہ پرچہ کہ ما مروچی باندا گندگے کہ دینی مدارس بہ باں یا کہ اگاں نا اسکول اور باقی کیسے یونیورسٹیز بہ باں، کالجز بہ باں، آنی تہا ایتھکس تعلیم، مطلب اخلاقیات تعلیم باز کم بوتا۔ فقط ما ہمے سرپد بیگی کہ سلیبس ما دیما کیسے فارورڈ کنانے اور ما سرپد بیگی کہ ما یک شریں ایجوکیٹڈ معاشرہ نیمگا روگے تو چش نہیں۔ یک شریں بہترین معاشرہ تشکیل دئیگ ءِ واستہ المی انت کہ مردم ءِ پجار چہ آئی ءِ گپ و تران ءَ چہ بی، آئی ءِ گپاں چہ بی کہ آ چے وڑا گپ کنگ ءَ، آئی ءِ حتیٰ کہ مطلب انداز چی انت۔ مئے کرا وا ہمے معاملہ ءَ کہ معذرت ءَ گوں ما جلد بازی ءِ ایک عالم ءَ کہ ما یک دومی ءَ شری ءَ جواب دئیگ ہم مطلب مناسب نہ سمجھیں کہ ما تیزی ءِ سرا درکائیں۔ بھئی مارا وتی کارے استی، ما وتی کارے ءِ نیمگا روگ ءَ۔ تو چوش کنگ نہ لوٹی۔ مارا وتی کہ استی اخلاق بلند کنگ لوٹی، تمیز و تہذیب ءِ دائرہ ءَ کوشش کنگ لوٹی، دیمے مردم ءَ جواب بدییں۔ اور چے وشی انت کہ اگر ما کسی ءَ یک شریں کسے بچکندگ و چاریں اور آئی ءِ سلام ءِ جواب ءَ دئیں، حتیٰ کہ مئے معاملات و ادا تک سر بوتگا کہ ما یک راہ ءَ اگر روگ ءَ ایں، کسے سلام دنت، ما یہ جواب دیگ ہم کسے مناسب نہ سمجھیں کہ ما وتی کار انچو مصروف ایں، پدا ما ایکسکیوز کنیں کہ مئے کار ہمیکا بیتا یا ما بزی بوتگیں، ما جواب نہ داتا۔ تو چش کنگ نہ لوٹی۔ کوشش بکنے سلام ءِ تہا پہل بکنے۔ ایشی ءَ چہ شمئے اخلاق ءِ یک شری کسے پازیٹیو پوائنٹ شمے دیما اتک کت کنتے۔ کسے گپ نہ کنگے، کسے اگر چارگے شمے نیمگا یک بچکندے دات کت کنے تا شریا کسے یقین بکنے کہ مئے دین ہمیکا آسان ہے اور انچو وش ہے کہ یک بچکند سرا بھی چکا مارا اجر رسیتے، چکا مارا ثواب رسیتے۔ تو کوشش بکنے چہرے سرا، دیمے سرا ہر وہد یک بچکندے ایر بکنے، چاہے کسی یا کسے زانے یا نہ زانے، بلے کوشش بکنے بچکندگ گوں آئی گوں ویلکم بکنے، ملاقات بکنے۔ اے مراگش اختتام سر بوتا، امید کناں کہ شمے افطاری تیار ہیں، بالکل کہ استے افطاری بندوبست اور دسترخوان پیش لگگ شروع بیتے کہ ہمیکا کہ استے ما وسیع عریض دسترخوان کن تو بلے اے حوالے ابھی شما گپا کہ استے الما ما سرپدا کہ شما یقیناً مئے گپا گوش دارے اور عمل کنگے بھی جیسے کوشش کنے تا کہ ضائع مکنے تا ورگا۔ ہما وہد دسترخوانہ کہ استے سجائینگ ء تا، دگرے دسترخوانے ہم خیال بکنے تا کہ آئی دسترخوانہ ہم شمے پکوان برواں اور کسے بسجنتے۔ نوں مراگش اختتام سر بوتا، منا منی ٹیم ہمراہی ء رضا بدیتا اور وتی فیڈ بیک الما بدیتا کہ شمارا افطار ء کہ استے ریسیپیز چون لگتگا۔ اللہ میار۔